پيغامي نيوز ۾ ڀليڪار، يونين ڪائونسل گٽڙ تي بلدياتي اليڪشن جي حوالي بيٺل آزاد اميدوارن برک سياستدان رئيس سرفراز الدين خان اسراڻ ۽ نوجوان قيادت اڳواڻ مير همايون خان مغيري جي اڳواڻي ۾ مختلف ڳوٺن ۾ ڪارنر گڏجاڻي ڪوٺائي وئي. يونين ڪائونسل گٽر جي مختلف ڳوٺن جي باشعور ماڻهن شرڪت ڪري بوتل کي وونٽ ڏيڻ جو وچن ڪيو، ڀرپور نموني سان پينل جو حمايت ڪرڻ جو اعلان ڪيو. پکو جي يوسي گٽر تي بيٺل آزاد اميدوارن جي ڪارنر گڏجاڻي مير همايون خان جي اڳواڻي ۾ چيئرمين ۽ ٻين اميدوارن نئون ڳوٺ بولا ڪلهوڙا ڳوٺ چونڊيا ستار نو مونگيري ۾ ڳوٺاڻن سان ملاقات ڪري وونٽ جي اپيل ڪئي. ان حوالي سان يوسي گٽر تي مڪاني چونڊن ۾ بيٺل آزاد پينل مير همايون خان مونگير جي اڳواڻي ۾ ڳوٺ ڀولا ڪلهوڙا ۾ ڳوٺاڻن سان ملاقات ڪري ووٽ جي گهر ڪئي. ان موقعي تي اميدوار نور حسين مغيري، عبدالحليم ٻرڙو، محمد علي مغيري سميت جنرل ڪائونسل جهانگير عباسي، راجا احسن ٻرڙو، عبدالعزيز ٻرڙو، نعيم احمد مغيري پڻ گڏ هئا. ان موقعي تي مير همايون خان چيو ته عوام جي خدمت ڪرڻ جي سلسلي ۾ هڪ پرخلوص وفادار ساٿين سان ميدان تي لٿا آهيون ۽ مڪاني چونڊن ۾ يونين ڪائونسل گهٽڙ تي مخالفن سان ڀرپور مقابلو ڪنداسين. هن وڌيڪ چيو ته يو سي گهٽڙ جي مختلف برادرين جا چڱا مڙس اتحاد ۾ شامل آهن، فتح يقيني ٿيندي. پيو.